السلام علیکم۔ ہاں؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچ بنندے۔ شش جوڑ وشے؟ شکر ناکو، تو وشے؟ ڈڈے۔ نازا تو؟ او نازو۔ اے گوسا برتا آپی بیاری۔ ناکو میں پسے گاریں۔ پسے گاریں، چہ کئی چک تو؟ ما واجہ گنی چک، من نام پہد دیں۔ اچھا، گنی چک۔ اے گونڈر؟ اے شے مرید ایں، دل مراد چک ایں۔ دل مراد۔ دل مراد، دو دل مراد ایں۔ یکی دل مراد شمبے، یکی دل مراد کریم بخش۔ تو کجا دل مراد چک ایں چا؟ ناکو ما دوئینانی نیاں۔ ہاں۔ ما بلوچی والا دل مراد چکاں۔ بلوچی والا کریم بخش۔ او دل مراد کریم بخش، ہاو، ہاو۔ من چا تئی پت منی ہمراہی ءَ ڈنا یک جاگہ کارا بوتگیں، شیخ زاہد کرا۔ ما پنشکو اتکاں، تئی پت منی باری انگا ہمودا کارا۔ ما کہ پنشکو اتکاں، 6 ماہ بعد پدا شیخ زاہد ءَ منا فون کو۔ منا گوشی، شمبے منی اشترے ہستیں، ہمدا کہ تو کارا بوتگا، اے اشتر من نوکینے آرتا، اے اشتر کسا نہ مرینگا ایں۔ اے بنگالیوک، بنگالیوک نہیں، اے درساں گو داشتگ انت، کسا دگہ نیلی۔ تو چوکا تئی ما ٹکٹ باندا کئینی، تو ویزا را دیں، باندا وتی ویزا تربت ءَ جہاز ءَ سوار بو، ڈائریکٹ شارجہ ایئرپورٹ ءَ ایرا مطلب وت دست گریں۔ جی۔ پرچا کہ ما و آئی ءَ نان وارتگ ءَ۔ ہاں۔ گڑا من گو ما حاضر۔ پرچا ما 30 سال ءَ مرد اشتراں بوتگاں۔ گڑا ما ایدگہ روچا شتاں شارجہ ءَ ٹکٹ بو منی تربت ءَ سوار بوتاں جہاز ءَ۔ جہاز ءَ ما سوار بوتیں، ما چست بوتیں گوں جہاز ءَ شتیں۔ تو باور کن، ما مشکت ءَ جتکا رستیں، مشکت ءَ گا۔ مئے جہاز بو پنچر۔ جہاز مئے بو پنچر، یا اللہ۔ گڑا ہمے پائلٹ ءَ کہ وتی ہمے ہوسٹساں گوشت کہ شو برو جہاز ءِ پنچر ءَ بگرے۔ اڑے من گوں لالتی، تو مردیں آدم یے، تو اے جنین آدم ءَ پرمائے کہ برو جہاز ءِ پنچر ءَ بگر۔ منی شیطان مردنی سک خراب بو۔ منی شیطان ہراب، من در اتکاں شتاں، ہمدے جمبری پٹے استاں، من ہمشی ساہگا نشتاں۔ گڑا منی شیطان ہراب ہمیشی، گڑا ایشاں چون کو، ہمے جنین کو بیچارگاں، دگہ مئے ہمدا مردم گونا کو، من کو برو بے جہاز ٹیرا بگرے، گوں جنین آدمی کجا گپت کناں، ایشی پہ چم مس چشتگاں پائلٹا۔ گڑا اے شتاں جہاز اسٹمپنیا کاریں، اسٹمپنی گوات مان نے۔ یا اللہ، اے سنسانیں جاگہ، اے ادا برزا آزمان و جلا جمبر۔ یا اللہ، اے نو چون نشتیں ہمیدا ما۔ گڑا ما چنی ہما جہازے پیداکیں۔ گڑا ما ہمدا اے مردمانا گوشت، من گوشت، اے جہازے پیداکیں، چہ دست دیجے ٹیرے پچ گریں۔ اے گوشی من نریں، آ گوشی من نریں۔ من گو دورائے گرک بے۔ جہاز نزدیکا رستگ۔ من گو بدار وتی کلنڈا۔ ناکو ما گڑا رویں۔ بنندے کمو بنندے۔ بنندے، قصہ منی مکمل نہیں۔ من گو بدار وتی کلنڈا۔ بیچارگا داشت۔ گڑا من گو واجہ پائلٹ، مئے جہاز ادا پنچریں، ما اے گرم سرا دلاپیں۔ تو چوکن تو وتی ہمے اسٹمپنیا مارا بدے، ما پدا شارجہ ایئرپورٹ ءَ تر دئینیں۔ گڑا مرد ءَ شاباشیں۔ گوشی، مرچی شما اے، باندا ما ایں۔ مارا ہم کار کپی۔ منی بچینا اے اسٹمپنیا بزورے وتی جہازا پٹ کنے، من شارجہ بدیتی۔ من گوشت شر۔ ہمے کھڑکیا جہازیگا، ہمیشیگا من چاریں کریم بخشیں۔ من گوشی، آ شمبے تو؟ من گو ہاو۔ تو ادا؟ من گو ما کپتگیں نیم راہ میں جہاز مارا دھوکہ داتا۔ گڑا ما جہاز اسٹمپنی پچ کت۔ ما راہ دا کپتیں، ملی راہ مئے جہاز ہمے ٹیر پدا ترکے۔ یا لا حول ولا قوت، چونیں شیطان، اے مرچی چونیں برائی مارا گوئیں۔ گڑا ما ہمے جہاز ترا باور کن، ہمدا چہ ما ڈکان دیاں کو شارجہ ایئرپورٹ ءَ تک ما گسر کو۔ ما انچو عذابی دیست۔ گڑا اودا پدا زانے چونیں شیکانی سلام و علیک، مئے سلام و علیک نہ۔ ما کہ ایئرپورٹ پارک و آدیما چی در اتکیں، شیخ زاہد اوشتاتا۔ شیخ زاید آت، اود سلام ہمے وڑا ہاں نا، چو سلام علیک نی درکی۔ ہما عید مبارکی وڑا گب چکاں چو ما وئی وڑے کاری ویچ پر نہ کتا۔ گڑا ایشی من سوار کو وتی ہما لینڈ کلوزر ءَ۔ ما سوار بوتیں، ایشی توکا لینڈ کلوزر ءَ پیپسی، چو چکا ہاں، سجیں سہولت موجود ہے، اے بلائیں دراجینی، ببخش نہ، اے چو دراجینی، بلائیں ٹریں گاڑی، گڑا ما سوار تو من ڈائریکٹ ہما ڈوار جندے بکو اودا اوشتر۔ گڑا ما چاریں آؤ، اے بنگالیوک، منگالیوک یکے را نشتگ دست سرا ہاں۔ اڑے شمارا چونے شما؟ گوشی، شمبے تو کافی زانے، اے اشتری واجہ آرتا، اے اشتر دارگ نہ بوگائیں۔ ما شتاں اشتری گم چاریں آؤ۔ اشتر، اشتری۔ اشتر خطرناک اشتر۔ ہی مزن کوان۔ آئی دیا، آئی بھائی۔ گڑا ما کمکے چو پشتا چو پیتارتاں آئی سیڈا، ما پیتارتاں آ سیڈا اتکن دیمے بزاں شوم آتک منی پہ ورگا۔ آتک منی پہ ورگا، ما گپت چو ای گردن۔ گپت گردن، ما دو رندا چو سرینت، ما چسکو ما جاز زمینا۔ جاز من لڈو میں سی ہور بتاں۔ ما گو تو مٹانی جاپان نہ کپتگے۔ بھائی شیخ زاہدہ گو مردمان چاپ جا۔ چاپ جا، ارے کیا منا سلام بیا، منی دستا بگر، من گو بیار بندے وتی مات مردا۔ شما داشتا ما شما وشتے۔ ہتکا می بنگالیوک منگالیوک۔ ایش دوستان کے صادق مادق وشتے باست۔ اے شیخ زاہدہ منا بڈا کو، منا گلائش کو، منا چوکے سوار کو، منا گاڑیا دیم پہ وتی ما محلا۔ ما کہ شتیں اودا محلا ما چرے، بلائیں تھالی ہر سرا ایر نے۔ گوشت، اشتر جند پچکا و می بٹ سرا ایریں۔ شمبے تو مرچی نہ ورے، کدی ورے؟ چی وا شمبے؟ چی وا؟ من دو دفعہ، سے دفعہ وا، ما سیر کو۔ ما ہمدا نشتگیں، شیخ زاہد بانکا گونی ہچکی گپٹی۔ ہچکی گپٹی شمبے، شبزوی تئی۔ من چرے ای گپٹی توکا لازم یا تلاہ مانا۔ گڑا ای گپٹ ما کارٹون گپٹ چو پچ کو۔ کارٹون توکا دگہ کارٹون نیا۔ آ کارٹون ما پچ کو، آ کارٹون توکا دگہ کارٹون نیا۔ کارٹون توکا نو کارٹون، کارٹون توکا نو کارٹون، ہچکیں چٹے دراتک۔ ای چٹ کہ دراتک۔ کوئی باری چی نا؟ گڑا ہمدا وزیر نشتگا، من وزیر ءَ را گو، من گو تو ای چٹا بچا، ای چی، ای چٹی واجہ منا داتا۔ گڑا شہ چارے گوشی ترا مبارک بی بی شمبے۔ من گو خیر مبارک واجہ چی؟ گوشی ای اجمان نقشہ واجہ ترا داتا، مرچی بعد اجمان تئی۔ من گو بچارے شمبے، بچارے شمبے۔ من گو ہمے نقشہ چارے تو دل پشتا بلائیں اجمانی منا داتا۔ ہرچی کنے بکن، حکومتی بکن، اشی سرا، اجمان سرا بکن بوت۔ گڑا ما وتی چک و جنین برتا ہمودا۔ ما نشتیں تقریباً 6 ماہ یا سال قریبا ما نشتیں۔ ما چارے شمبے، ای ملک تئیگی ملکے نہ انت۔ ای ملک ءَ نہ تو چلائینت کنئے تو، نہ ادا وارت چرت کنئے۔ گڑا تر باور کن، ما شتاں شیخ ءِ کرا، ما گوشت شیخ وتی ملک ءَ بزور۔ ما شتاں دیم پہ وتی ملک ءَ۔ ما ہمودا چہ اشت و اتک پد وتی ملک ءَ۔ آؤ۔ ناکو ما گڑا رویں، ما جو لیٹ ایں۔ بنندے واجہ سبارگ کن۔ نہ، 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 واجہ سبارگ تو مارا دا، مارا کار ہستے، ما رویں۔ آؤ۔ آؤ جا۔ دگہ کسہ ہستی؟ مہربانی ناکو۔